ای گلبولی گلاب وطن قاریه ما، نایاب زمان چادری عزت بر سر گل بدن تبریک براید. ای گلبولی گلاب وطن قاریه ما، نایاب زمان چادری عزت بر سر گل بدن تبریک براید. آجی مخواهر تبریک چادر چیزی با قشنگ، از او قارت مجده براید، روزی گلزار تبریک براید. آجی مخواهر تبریک چادر چیزی با قشنگ، از او قارت مجده براید، روزی گلزار تبریک براید. ای گلبولی گلاب وطن قاریه ما، نایاب زمان چادری عزت بر سر گل بدن تبریک براید. ای گلبولی گلاب وطن قاریه ما، نایاب زمان چادری عزت بر سر گل بدن تبریک براید. ای شمشمعی تابانه ما قاریه شدی، دردانه ما رونقی منظر، آشیانه ما تبریک براید. ای شمشمعی تابانه ما قاریه شدی، دردانه ما رونقی منظر، آشیانه ما تبریک براید. ای گلبولی گلاب وطن قاریه ما، نایاب زمان چادری عزت بر سر گل بدن تبریک براید. ای گلبولی گلاب وطن قاریه ما، نایاب زمان چادری عزت بر سر گل بدن تبریک براید. ای جان جانی محفل زیبا با و بستانی، سری پر حالا شده نورانی، چارک دلارا تبریک براید. ای جان جانی محفل زیبا با و بستانی، سری پر حالا شده نورانی، چارک دلارا تبریک براید. ای گلبولی گلاب وطن قاریه ما، نایاب زمان چادری عزت بر سر گل بدن تبریک براید. ای گلبولی گلاب وطن قاریه ما، نایاب زمان چادری عزت بر سر گل بدن تبریک براید. ای گلبولی گلاب وطن قاریه ما، نایاب زمان چادری عزت بر سر گل بدن تبریک براید. ای گلبولی گلاب وطن قاریه ما، نایاب زمان چادری عزت بر سر گل بدن تبریک براید. اینطور با مناسبت جشن چادراندازی قاریه آجیمه فرزند گل احمد از ولایت سرپل رسول سوزم قلعه قریه چارک سروده گردید. به فرمایش استاد مسعود آخوندزاده و استاد نبی مرادی. شاعر مدقق بلخی، آواز مجیب الرحمن انصاری. نمبر ارتباط بنات خان 078 88 6492 077 920 4447 ریکارد انصاری دیجیتال اسلامی استودیو.